نابراخومن نابرا سدراخومن كتمحشو كتبلو بحرن سهران أقاريتكم عبيد شفاتو وديكم تفتينكم خندي قلتعت عن فتنان حليفكم أوروبا آتيكم أن تبقعو كابتي نويح عمتات زنبركم لو هفتي زفرخم لو حدار مصريكم ولادات زفرخم لو عدي أبزي قمتكم وان زي حسبكم وان نبها قرقم تتترزو ويخع تتسوقوكس انت ينبالكم موخعا قال قبن فتسيمكم ويخع حقاو منبر فقار سلازي حزكم زي كوناس بناي كالي ساب شمس حتات كتسوقوك لهم دانيال سلومون كمو يقات إموام كابتان العلي عسرت شموت عمتات زنبرلا نروي أبزي حسبو كابندا كافي أسيروم يوم ناب أفريكا سوقيكم سلام كما يتخونو كبراتن فتواتن تغطاتلتي إزي چانال أبناي لومي مسانادونا بزعبا كابتان العلي عسرت شموت عمتات زنبرلا دقنت تهاجر زرخبلا ولاد زفريلا أوروباوي تهاجر نروي بناي شمس حتز تسقوغا دانيال سولومون زدسس حق أنيا زانتا حيسلكم كاريبا لهم مسانا مس اتزانحو دانيال سولومون استمالا دوكومنت حيزون كالو نمنتاي تسقوغو خمزي خقات مكا كل خانتا خطقبري قباء زبلو استمهرتات كترخويهم نزي چانال حدش تسخونكم سبسكرايب كتقبرون دا تلابو خدما سناي مكتتال كخونالكم يمنام شمو دانيال سولومون يبال أبتا أوروباوي هاجر نروي ينبر نيروم دانيال أب هاجر نروي حسرت شموت عمتات تغميتو يوم فلما نايت هاجر قوانقوا كملخ سلازقبو نرسو كويخا قوانقوا نروجان أصنيعي يوم بدحري دما تاكسي درايفر كينو سرح جمارم نعمتات تاكسي درايفر كينو دحر مسرح دما درايفر لايسنس ويخا مزور فقاد أوتيو نهزب باس زوار كوينو كسرح جمارم دانيال بابليك باس درايفر كوينو نعسر تقلت عامتات أكل كيليوم أبهاجر نروي مس تنبر حبشا نيفقر ركب مسريتوون سلست ولادات كفر كيليوم بخرو ولادو قوال 10 عامات ما خليتو قوالو ليانا دما قوال 4 عامات شدشت ورحن حساس ولادهم دما قوال كل عامات فرغانيام أيتا دانيال أبزن عمتات منبر فقاد نيسرح فقادن ناي تهاجر نايزة جنات باسبورتن ناشنال ايدن رقيبو يوم إذا دانيال بعلي نروجاوي يوم استمالة حقاو دوكمين زلو دانيال كم زعينت فتنا خقت من ييلو حسيبا يفلتن دانيال زحشا نبراز نبرو زمناو مكيناتات زغاير بعل هفتي نيروم مساب هاجر وشت زلو صدرو كوينوون كاو أوروبا مكينان دالعاخا ينكر نيرو يوم كوتاس أب هاجر نورويون زحشا نبرا زنبرو سبيوم قدمي حد عمتن حد ورحنجن تازي تتصبيان يوتو زبلا شيتن معلتي قطمتهم دانيال أبتي اوان كابسرح تمليسو أبزخونا كافياتيو مكاتو انداستي نيروم شعو نيرو كحسبو هندبت بوليسات هاجر نروي مزيوم نبيت مأسرتي زداغونوم قطتا تليفونو سلازحدقو دما كدولو نايكعلن باتي اوان بركت زبلو استمالة دوكمنت زي نبروم دك حبشات زأسارولن نبهاجروم زسقاقولن اواني نيروم بفلاي دما كمني على ما يهيربو زبلو وريات ارتيستات زركبوهم بركت زبلو إتوبياوان تأثيروم نبهاجروم استسقاقولو اواني نيروم دانيال استمالة منبر فقادن زي جنتن انكالوو مسؤوم تحويسو تأثرم أبتوان طبقو خوانا أفكاريتو كركب أدلاي هابوان بزعبا مأساريو حانتي حدصار زرخبان بوليس زهابون حبريتا شمكاك أيركا بناي كاليساب مننت تنكاساقس كم زلخا سلكي حبريتا توهيبنا التبليام اتي حبريتا بسلكي من دويلو كم زهابهم أي فلتن كوتاس نسو دانيال سولومون برو كالشمو كسقو كاللغن قمتشو مميتشا برو زبل دوكمنت تصريحهم نهاتو فوتو بالعلي لطيفهم ناب أديس أبابا سقوقوهم دانيال أب أديس أبابا أبزبس حلوان اتا كمستسقوقو اتقلت دوكمنت تقبلام
ገመቹ ሞሚቻ ብሩ እትብል ማህተም ዘይዓረፋ ናሃቱ ፎቶ ድማ ብልዕሊ ተለጢፉላሎም ኣብ አዲስ አበባ ምስኣተ ዝኾነ ይኹን ኢትዮጵያውነቱ ዝገልጽ ዶክመንት ኣይነበሮን ፖሊሳት ምስ ሓዝዎ ዘቕርበሎም ዶክመንት ኖርዌጃዊ ምዃኑ ዘረጋግጹ እዮም ናይ ኢትዮጵያ መታወቂያ ኮነ ፓስፖርት የብሉን በዚ ዝተልሓለ ድማ ናብ ቤት መሓዩር ኣትዩ ኣብ ዘይኣበስኡ ን8 ኣዋርሕ ሓደ ዝጥየቕ ዘይብሉ ተኣሰረም ስልክ እውን ኣብኡ ተረፈት ድሕሪ 8 ኣዋርሕ ምስ ተፈትሐ ናብ ስድሩ ኣምርሐ ስድራን ኣዝማድን ዳንኤል ከም ወትሩን ሰላምታ ሃንደበት ዝመጸ ስለ ዝመሰሎም ምውቕ ዝበለ ኣቀባብላ ገበርሉ ቀስ ብቀስ ኩነታት ኣመጻጽኡ ምስ ዕለሎምን ከምዘይ ይምለስ ምስ ፈለጡን ግን ገጽ ከሊኦም ዘፍረየ ሃፍቲ እውን ከሊኦም ንሶም እውን ተጎግዎም ዳንኤል ምስ ሸገር ኢንፎ ዝተባሃለ ሚድያ ኣብ ዝገበሮ ጻንሒት ቃንዛ ውሽጡ ክኢሉ ሕማቕን ጽቡቕን ከይተዛረበ ስድሩን ኣሕዋቱን ጽቡቕ ከም ዘይፈደይዎ ብሓፈሻ ገሊጹ ብሕጊ ከም ዝፋረዶም ነታ ጋዜጠኛ ገሊጹላ እዩ ነዚ ስዒቡ ግን እቲ ኣብ ኖርዌይ ዝሓሸን ምቹኡን ናብራ ዝነበሮ በዓል ሃፍቲ መዓልታዊ ዝበልዖ እንጀራ እውን ስኢኑ ናብ ጎደና ክድርበ ተገደደ ዳንኤል እታ ሒዝዋ ዝነበረ መዘወር ፍቓድ መኪና ቀይሩ ክሰርሕ ፈቲኑ ነይሩ እዩ ነገር ግን መዘወር ፍቓዱ ንኽቕይር ናይ ኢትዮጵያ ፓስፖርት ወይ ከዓ ናሽናል አይዲ ክህልዮ ግድን እዩ ዳንኤል ግን ኖርዌጃዊ ስለ ዝኾነ እዞም ዶክመንታት ክረክብ ኣይከኣለን እቲ ዘመናዎት መኻይን ይቀያይር ዝነበረ ዳንኤል ዝበልዖ ሲኑ ሆቴል ንሆቴል እናዘወረ ተረፍ መግቢ ክልምን ተገደደም ዳንኤል ቆሪ ርስሓት ጥሜትን ስነ-ኣእምራዊ ጽዕንቶን ተደራሪቦም ኣሕሚቖምዎ ኣማሰንዎም 100 ኪሎ ዝምዘን ዝነበረ ዳንኤል ኣብ ምስሊ ከም እትርእይዎ ገለ መሲሉ ማሰነም እዚ ከይኣክል ፖሊስ ብዝረኸቦ ቁጽሪ መንነቱ ዝገልጽ ዶክመንት ስለ ዘይነበሮ እናሃደመ እዩ ዝሕባእ ነይሩ ናብራ ዝመረሮ ዳንኤል ዓርሱ ከጠፍእ ወሲኑ ግን ከዓ እቲ ስቃይ ከይስምዖ ኣረቂ ሰትዩ ንኽሰክርን ብድሕሪኡ ተሓኒቑ ዓርሱ ከጥፍእን ንኣረቂ ዝኸውን ገንዘብ ይልምን ከም ዝነበረ ይዝክር ክጠፍእን ክስወርን ዝመረጸ ዳንኤል ካብ አዲስ አበባ ናብ ከተማ ደብረ ብርሃን ኣምረሐም ኣብታ ከተማ ኣብ ዝርከብ ስላሴ ቤተ ክርስቲያን ክሓድር እኳ እንተፈተነ ሓደ ካህን ከም ዘይፍቀድ ተዛረብዎም ግን ከዓ ምስቶም ኣብ ከተማ ዘለው ናይቶም ካህን ኣሕዋት ክሓድር ገበርዎም ቁሪ ምኻል ዝዓበዩ ዳንኤል ተመሊሱ ድሕሪ ሓፂር ጻንሒት ናብ ጎደናታት አዲስ አበባ ተመለሰም ሓደ መዓልቲ ምስ ከምኡ ዝበሉ ጎደና ሓደራት እናዕለለ ከሎ ኖርዌጃዊ ከም ዝኾነ ኣዕለሎም ዶክመንቱ ርእዮም ዝተደነቑ ድማ ሓፂር ታሪኹ ቀሪጾም ብቪድዮ ኣብ ቲክቶክ ለቐቕዎም ሽዑ ፍቄ ኖርዌይ ዝብል ናይ ቲክቶክ ኣካውንት ዘለዎ ኖርዌይ ዝነብር ኢትዮጵያዊ ነቲ ቪድዮ ተመልከቶም ኣጋጣሚ ኣብ አዲስ አበባ ስለ ዝነበረ ድማ ከይዱ በኣካል እውን ረኸቦም ሽዑ ነይሩ ዳንኤል ሰሎሞን መዘራረብ ብዛዕባ ክኸውን ዝበቓዕም ንበዓልቲ ገዛ ዳንኤል ዘረኸባ ፍቓዱ ንበዓል ገዛ ንምንታይ ከም ዘይኣለሸቶን ከም ዘይሓገዘቶን ሓቲትዋ ነይሩ ንሳ ድማ ምስ ዳንኤል ሕጋውያን ሰብ ሓዳር ከም ዘይኮኑን ናይ ፍቕሪ ማሓዙት ከም ዝኾኑን ድሕሪ ምግላጽ ዳንኤል ኣብ ወርሒ ሓሓሊፉ እውን ልዕሊ ወርሒ ጸኒሑ ይመጻ ከም ዝነበረ ምእሳር እውን ከም ዘይፈለጠት ተዛረበቶም ዝኾነ ሰዓት ድማ 6 ዕጡቓት ፖሊሳት ገዛ መጽኦም ሓደ ብሓደ ኣቑሑታ ኩሉ ገልቢጦም ከም ዝፈተሹን ኣፈታትሾም ዳንኤል ገለ ከቢድ ገበን ዝፈጸመ የምስል ስለ ዝነበረን በዚ ሰጊዓ ድማ ንሰውን ከይትልከም ቆልዑ ከይጽገሙን ሰጊዓ ክትረኽቦ ከም ዘይከኣለት ገለጸትሉ እንተ ደዊላትሉ ንዓ እውን ዝሕዝዋ መሲሉ ስለ ዝተሰምዓያ ስኺላቶ ጸኒሓ ደቁ ብጣዕሚ ከም ዝናፈቖን ብፍላይ ሊያና ምግቢ ምብላዕ ተሓሲማ ኣምራዊ ጸቕጢ ከም ዝፈጠረትን እውን ገሊጻትሉ እያ ዳንኤል ስለ ደቁ ከልዕልን ከሎ ንብዓት እዩ ዘቐድሞም ከምዛ ህፃን ድማ ፍቒሉ እዩ ዝበኪ ዳንኤል ኣብ ዝተኣሰረሉ እዋን ሒዝዎ ዝነበረ 93,000 ክሮነርን ልዕሊ 2,000 ናይ ኣሜሪካ ዶላርን እውን ምስቶም ኣብ ትሕቲ ቁፅፅር ዘውዓልዎ ፖሊሳት እዩ ተሪፉ እቲ ንዳንኤል እውን ምስቶም ዶክሜንት ዘየማልኡ ሰባት ክስጎግ ዝፈረመ ኣብ ኤምባሲ ኢትዮጵያ ዝሰርሕ በዓል ስልጣን ነዚ ስሕተቱ ስዒቡ ካብ ስርሑ ተኣልዩ እዩ
ኢትዮጵያ ኣብ ኖርዌይ ኤምባሲ ስለ ዘይብላ ኣብ ስቶክሆልም ዝርከብ ኤምባሲ ኣብ ዝሕዚ እዋን ንጉዳይ ዳንኤል እናመርመረ ከም ዝርከብን ኣብ ቀረባ እዋን ውፅኢቱ ዕላዊ ከም ዝገብርን እውን ገሊጾሎም። ሕራይ እምበር ፍትዋትን ክቡራትን ተመልከትና ንሎሚ ሒዝናልኩም መፂና ዝነበርና መደብ ነዚ ይመስል ነይሩ። ንምክትታልኩም ኣዝና ኢና ነመስግን። ሰናይ ንዓኹም።